سلام تخاتلتي مدب شما اب نايلوم مشت علال شما من زخري نايتي اب كنتشحن 13 تكم تختشحن 13 زقاطمه اجدرو شوعي عميت خوين له ان هيوت اساس 300 65 زخونو نصحات زيغاتات سدتنياتات زوسده علت نعوزن صوارق زخرو خوينو مس يحواتنا اتو زرسلاسه اتو هياب كومما دكتور سامسون نتعلت زنصبار حفشاو علال كلوناي مسؤت تحيزون ناي كلتا دقيق ناي سباعي من سايلنس كلوناي تمساسلون نعو زنصبار قطمي نتعلت زنصبار قطمي ون كهلوناي مسانا حبيركم نتعلت من صبرا ناي كلتا دقيق سايلنس كنت ساتفو ما بخبر نعدم እጂ ንሰምዓ ግጥሚ ብርብቃ ስባዓቱ ተጻሒፋ ባንድረና ፊሳሊ ድማ ናብ እንግሊሽ ተርጉምዋ ንያት ረመዲ ስፋ ድማ አንቢባታ ክትረኽብዋ እንድሕር ደሊኹም ኣብ ሞደርን ፖትሪ ኢን ትራንስሌሽን ኢልኩም ክትረኽብዋ ትኽእሉ ኢኹም ነታ ግጥሚ On 3rd October, a barge carrying 518 people arrived in Lampedusa. Having survived a brutal dictatorship and a journey full of pitfalls, they stood atop their raft in the dead of night and saw the lights of the promised land. Believing their suffering had reached an end, they raised a chorus and praised the Virgin Mary. While waiting for those ships to rescue them, men and women, children and grown-ups, the sick and the healthy began to sing hymns. سمكي تصويعي مع حفيرة مريم إلي أبي وديقي سمكي ومو سمك خوينني إنهم سكنا يتقبلني. Suddenly, the raft started filling with water. They began flashing red lights to sound the alarm, switched their lanterns on and off. Alas, all was quiet on the island. Meanwhile, the water rose, stoking fears the ship would sink. To send a distress call, they set a sail on fire, and as the flames began to spread, some frightened people jumped overboard and tipped the boat. They were all adrift in the freezing sea. Amidst that storm, some died right away. Some beat the odds and cheated death. Some who could swim tried to help. Some drowned, using their last breath to send messages back to their native land. Some called out their names and countries of origin before succumbing to their fate. Among the floating corpses, Mabrahtom raised a desperate cry, "Johanna! Johanna! Johanna!" But Johanna didn't answer.
All alone, and in an extreme act of love, she brought her son into the world, birthing him into the fish-filled sea. Yet nobody in Lampedusa heard the 7 ululations welcoming his birth. Because after a superhuman struggle, Johanna died alongside her son, who never saw the light of day, and perished without even drawing his first breath. A baby died. Drowned in the salty sea, the baby was born and died with its umbilical cord still unsevered. A woman died while giving birth. 368 people died. 357 Eritreans died. On 3rd October, 3,000 feet from Rabbit Island, in the heart of the Mediterranean, a tragedy struck the Eritrean people, one of many they have endured. እዛ ክንሰምዓት ፀናሕና ግጥሚ ብሓፈሻ ንዝኽርቶም ኣብ ንኡስ ዕድሚኦም ኣብ ላምባዱሳ ዝተሓሉ ዝተሰርሐት ብፍላይ ድማ ብዛዕባ ከብድኻ ዝበልዕ ኣብያት መብራህቶምን ሞት ዮሃናን ተዘንቱ። እታ ነብሰ ጾር ዝነበረት ዮሃና እንተ መዓልቲ ኣኺሉ ወይ ድማ ኩቱር ነውፂ ወይ ትራማ ኣስገዲድዋ ኣብቲ ረዳእ ዘይብሉ ባሕሪ ወሊዳ ወይ ተገላጊላ ማለት እዩ። እቲ ድንጋፀ ዘይብሉ ንዮሃና ጥራሕ ዘይኮነ እንኮላይ ትንፋስ ሽዑ ዝተወልደ ህንፃን ወሲድዎ ማለት ዮሃናን እቲ ዕሸልን ብሓደ ህይወቶም ሓሊፉ። እዚ ሓደ ኣብነት ናይ ሓንቲ ክልተ ተፃመድድ ኣይኹን ዳ እምበር እዚ ዓይነት ታሪክ ህይወት ኣብ ብዙሓት ኤርትራውያን ወይ ኣብ ብዙሓት ኣብ ባሕሪ ዝተሓሉ ንረኽቦን ንሪኦን ዓይነት ዛንታ ወይ ታሪክ እዩ። እቲ ሓደ ካብቲ ብዙሕ ዝሕዝንን ወይ ሞት ኣሕዋትናን ካብ ኣሓትናን እቲ ኸፍአ ድማ ኣብ ዝተፈላለዩ ቦታታት ይቕፅል ምህላው እዩ። እዚ መብዛሕትና ኤርትራውያን ንፈልጦ ሓቂ እኳ እንተኾነ ግን ክንደይ ካባናይና ነዚ ኩነታት እዚ ብግቡእ ንርድኦ፣ ክንደይ ካባናይና ዳግማይ ከይድገም ኢልና እንታይ ክገብር ዘለኒ፣ እዚ ዓይነት ኩነታት ዳግማይ ከይድገም እንታይ ክበርክት ዘለኒ ኢልና ንሓስብ። ምክንያቱ ዝኾነ እንተዘይጌርና እዚ ዓይነት ዕጫ እዚ ዓይነት ህይወት መጨረሽትኡ ናባና እዩ። ፅቡቅ እንድሕር ጌርና ከዓኒ ክንኣልዮ እንተፈቲና ከነበርክት እንድሕር ፈቲና በቲ ዝዓቕምና እዚ ብምንታይ ይኽእል ዘለዎ ኣነ እንታይ ክገብር ዘለኒ እንድሕር ኢልና ከዓኒ እቲ ውፅኢት እውን ንዓና እዩ። كأننا سامي تمام مبرهي زحبكانا حجي دما أنا بريفلكشن كنحلف هنا ناتنا تذكرات كمينيرو أبتوانتي أبي كنا هنا سمعنا أنا زي نزمرير وحدقة أبينا سمعنا أنا حج بوجناي كجمر انتقينا أبتوانتي أب كايرو أب أميرة زبها المحبر ويكا أفريقيا ميدل إيست and Africa Refugee Assistance زبها محبر كوميونيتي فاسيليتيتر كوينة سرح نيرة مالتي أبتوانتي أجنزي قد مسمعي قد مقالة معلتات مالتي حدا عركي نيرو خاب نقسمتنا كاب حنسا دعابنا وحنسا استمهارنا هذا عركي مصايد نبرة أب السودان خن أب إرتراون بزح بحنسا نيرناينا أب السودانون دارقا حمد بحنسا كبرنا مالتي السو مثلهم كم زنبرة أبتانا لامبدوزا أي فلوت كون شعو جن قدمينا وقدمين بقاسوا ليبيا خم نبرة أوريدي فلت نيرة طب ليبيا خم كبقاسم كلون يفلت نيرنا تداويلنا نيرناينا تكست مسج ونصححاف نيرنا مالتي مستبقسه دحري كلاي معلتي دي سالساي معلتي زبو غيرك هاي ذكرني حجي تكست مسج يسدل لي مالتي ساعه مودع تا تكست مسج كاود مساتني مالتي تا تكست مسج دما بور رايتلس داي رايتلس تبل تحتي اخا باي تبل مالتي زين طراي نير انتم وورد صعب نبرنا بورن رايتلس داي رايتلس تبل مالتي بزي مثل وليده بزي مثل يموت علقو بقوم تردئ مالتي شابتي وان مالتي دحر قال معلتات كاتنا الى مفرزا قاطيمو مسوما او 500 سمعي مالتي
بحصر زبالة زي نيرناتي تذكرات أبتوانتي أب كايرو معت حزني نير أبتوانتي بزحد كاب كايرو زخدو إرتراويان نيرو مات حدا غازا تو مالتي بليبيا غيرهم زخدو كاب سودان زخدو نفلطو مع رختنا ونيرهم بزحد على 10 تذكرون نفلطو سبعة نيرهم أبتوانتي أبسي أبت حدا غا زموتو مالتي تذكرات هاي زي مثل كاو درس لاسو ناس في حب الكاب قص أنا أدخل. Thank you هي أب على 3 أكتوبر 2013 بحقيقي أنت دبلكايو أبتي قلت ممكن سمعت أنا حناس بحقيقي زحزن زخونة كبيد زخونة يو أب إيرتراويان كوميونيتي سايكوين أنا أبنى تابت أوانتي أب عد إنجليز أب ليفربول نيرا نقلت عمت مس سدتنياتات يسرح نيرا بزحات كابهم دم إيرتراويان يوم بسفل عليه أوانات ببسح إيرتراويان دم طول أوانات ينيرو أذيو حيال شوك ينيرو يكتاتولو نيرا نبت أوانتي مخنياتو يسرحون نيرا بتمجدد موضوع ببحر الموضوع سبعة بقطع معلتا وركبات نيرني أبتي نبروه سرحود نبركو سرحات حجيبت وانتي خمتي بالكايو بداي مثل born rightless بداي دما مثل دما تموت أذي حما مخنياتو خاب عدخا تدفئكا توفق تتخذو عدد ما أي قبلك كان بخلو ويلو حجي انتاي يقبل أبت وانت انتاي تذكرات نيركا يكتاتو لنير بزحات إيرتراويان سبي حوي ندابولون أبتي نا حدا قابوتات كموتو ميديا كله تي عبيتي ناي channels نيوز channels على خضار بولو يكتاتو له كسب باباس روم كي ترفه دمتو داس معلو بزحات مرحتي ناي روبا ون تزاربولو من أب تي في الريد ما ذكر أن بتوانتي أفريقيان يوم أفريقيان يو زبل ساين يرونا هذا سومن وسيدو مالتي ذخونه دمتي ناي وكيل ناي منقص إيرترا كي تزاربه تتسقط سلازبوز حيو يكتاتولون يربت وانت تتسقط سلازبوز حو بحر حدا سومن أبت وانتي أمباسادر زمدي مثلا ناي إيطاليان ذنبره إيرتراويان مخانهم تقبلوا مالتيو تي ولا ملوكو إنديكيشن أنت نبرن إيرتراويان مخانهم ذكرن نبت وانت انتهايلو نتوم ناي قبرسن ناي تكالات ناي UN refugee agencies نقالوت هاجرات يو كم مسترافيكرز أورا خانتهم إيرتراويان أبت وانتي حدا جان خم بقوانا في بحبرو كم ترافيكرز كم تحقاقس ناي ترافيكرز إليو سايد قبرنيرو حما قستايو من البات انتاي صبني رفت وانتي شعو مودعات هذا تخون في ناب قلدن بصح نخون ذبل ساعات نير نختاب لهم جن يقتل له حما أقاط أمو خينو تسفى ألم ناتكاستا انت تذهبنا بغنيرو أنا لذا سلاسة أنا خا أب زياناي تكمتي حدقة كتقاتم كلا أب تشاينا ينيري أب بيجين نيري أب تقزيتي ناي كلاي عمت ناي ماستر ستمرتي بأقراوي زمزناتات نداقبوركو مالتي أب شينواز بهال يونيفرسيتي نيري مالتي سدت بسدد ونتي بقصري إيرتراويان عهاز مسلحوات كازي تخول عد مس مخانو تحانتي مس سدرا مس عدنا زلو خنوتات مسي ناي سدت بعزو دقاتم خنوتات نرخب الله حبريتا نرخب الله زنبرنا ناي بتي محبراو ميديا مالتي بنيوسن كالن فيسبوك اي فك ادني نيرو اب تشاينا حجي بفي بي ان زبحال تاشمو حالف كيها فيسبوك ولا تاعتو مالت حجي بخمو اتين ذكرن زيا علت زيا اذا حدا غاب زغاطمت لا غزيه حنت روم ناي مدقس تمهارينا ندقس نيرنا حدا حوي إرتراو نيرو حوها مالت لك خمس جزاز رخبك حموها قربيتنا نيرنا حنتروم مش يصباب روم نايتو مهارة مدقس نيراتنا بقى كمبيوتر كوفيله مسكبت كو فيسبوك تزينا تي وقي زينا حدا خمس جاتمي موها
درجة كلهم إيرتراويان كم زخنوا أوروبا بإيرترا أبتي خالقنا يسدت بوتاتات تواجه تحدقات بخيات كم زنبرة مستمعون ذكرنا خمزي أبت كمبيوتر سي فزيزة تطوي لخمان تاي سمع عن نيروب تجزيز ساير دأنني إن شاء الله خمزي تنفسخها قال لنا إلكتريك شوك سايز قبرك كم زي عنزز راح إلى مالت ولا حد انتاي رياكت قبرون ردأني نبرنا أبت جزيتي بحافش أنا نبزي أوروبا مملاسوينا بإيرترا زترأني ناي سلام كيداني حبتنا سلام كيداني كابزوم فلوتات ناي سبعة مسألة تنقص زقطمت حنت قط منيرا صندوق 92 تبل مالتي بزعبا سم زي ترخبت هصان صندوق 92 هيبومسي نتا صندوق طرح قصر غيرهم لا مالتي اجي اديها تسفا ديالاتك سلام نقطاتو بهق ديالاتك صنعات ديالاتك نتي ادي نولدات هو استفعل سمنت نساتو بهغون تتمنين زنصبارق اسمات ناي مهاب تخداتات كم زديلاتك تخون نؤسيلانتي نتا قصري تقطملا حجسا كل غزي تقمت زخرتات مسخول كل غزي نعاي خصاي زغبر مالتيو تناي ميديا حمزه سلاسون زغلسكا ذكرنا ماني لاسناون بتليفون دا دولنتهم زنقاسقوس زنبرو تحدغ خصاي زبرو انترفيو كغبرلو سلاح بيج كل غزي يمالالسن مالتيو اب إيرترا زنبرو خنوتات ولا انتاي كم زمسل انتاي من مسيل خمس نبري كل زرعاني كنتاتي إذا مسلت حفشة وحصر بزبلة ذكرناتي من البعض كنا بسامم حلافي نسامونا بقى كساك قبرن دس مبلني إذا نعلم بتوزع خمسة كنقص أنا حنا حدا خبتي بزح حدا قاتات ندي حجي أبي إيرترا زي قوعي أبي إيرتراس ناي محرس ناي إتوات ناي سجاب ناي محفاس جزيء مالتي تكمتي مسكرم كما تقولس ناي عمباباتات ناي هويتا ناي صحاي زبرقلو تسمت تصبلو وقتي ابز حلفه عامتات كاب كتشحن 4 غزيات جميل بفلاي مزناي سدت بزناي سهرا منقد مبالو قوعي يا بيرترا قوع السكفتان قوع مردئن قوع موتن يغينو زلو مالتي عدل اي قبرنان مسناي سدت قوعد وعلت وقتس مسناي بحر بزتحاس زبزح ناي منقصاص كسياس لزلو مسوخات السكفتات يتسهارو تناي موت اتي دخون طفي دخون زبل حدا حماق زخونه نفاس نفس القوعيتات ندخونه مسيب زحلفه حيال عامتات مالتي ابي ترخمي ابي تاع زيكون خا اتمردين تسكفتان تسنفلالن ابزي اب دياسبورا اب دغزلو اتراون اتسنسلت ناي سنفلالات ناي مرد ناي موت ناي حدغاتاتن ابي تاع حيكونن اب دغخ مالتي اب اوروبا خو اب سمين امريكا بافريكا كلاي مبرا اب كالوت ايجيا هاغرا زلو ارتراوي اب عالم مستزرغحه ناي سنفلالن ناي موت ناي مردئن غزي كوينو صني حلو هم اندخنه يزقص زمسل زلو املاح معصوي يجبرلنا يبل كمزي مسل تذكر حفشاوناتي سامي توسخ تذكره وي بحفشاون تسيزن توقت انتاي كم زمسل بيرترا ولا دغون ناتكا تذكرات انتاي مسل تتكفلنا حسبو أنا كأكشوالي أبتوانتي أب كلتشين 10 سنة كم تسفير بالكايو أنا وناب بيجين نيري أب تشاينا شعو ناي ماستر استمرتاي يمهام نيري أب تشاينا مستزنا بلناي حبريتا حصرت شعو تزمت حبريتا كمزي تبالالو كمزي لحد مركب تحيلا بزحات إيرتراويان زلوا يبالالو يخاتبل تقداماي زمصكا كل غزي تديناياليو ولا حق እንደሆነ حنساب سي زي تقبلوا ነገር አለው እንጂ አይኮነን ይልካ ነፍስኻ ተዓሻሽኻ ኣብቲ ኖርማል ላይፍ ክትከይድ ትደሊ እጂ ኮሙ ዓይነት ኩነታት ኮይኒ ድስማዕን ኣብቲ እዋን ዝነበረ ኩሉ ግዜ ወላት ወሬኩም እንዳስማዕኩ ኮታ ኣምሮይ ክቅበሎ ደሊ ነበረን ኮሙ ዓይነት ተመክሮታት ነይሩኩም እጂ ኣብ ፋሚሊ ዘጋጠመ እጂ ኩሉ ክትሪኦ ከለኻ እዚ ስባይ ከውንን ኸውን ገለልካ ናትካውሽ ተዝኾነልካ ዓይነት ትደልዮ ነገር እዩ ጋጣም ሆይነ ግን ዕድለኛታት ኣይኮናን ተሓደጋ ኣጋጢሙ ማለት እዩ ኩሉ ግዜ ከምዚ ዓይነት ቁፅር ክሰርዖ ከለኹ ኣነ ኣብ ካፕቲ ፊገርስ ናብ ሰብ ክዝርጉሐ ይድፍትን 370 ሰብ ማለት ሲ ሓንቲ ቤት ትምህርቲ ሓንቲ ኤሌመንታሪ ቤት ትምህርቲ ማለት እዩ ሓደ ሰብ ሓንቲ ኤሌመንታሪ ቤት ትምህርቲ ብሙሉ ኣፅኒታ ክብልካ ከለውስ you can imagine እቲ ከባቢ ብሙሉ ፀልሚቱ ኣሎ ማለት እዩ
ሕጂ ቀሊል ኣይኮነን ትቁፅሪ ሓንሳብ ቁፅሪ ኣዳናጋሪ እዩ ዓሻዊ እዩ 300 ሽሕ ገለ ትብል ኣይርዳእካኒ ኣብ ሰብ ንድሕር ኣምፂኻዮ ግን 300 ስድራ ፀልሚተን ኣለዋ ክትብል ከለኻ ብጣዕሚ ሓደገኛ ብጣዕሚ ከቢድ ትኽብደቱ ናብኡ እዩ ዝርዳእካ ካልኣይቲ ዛና ብኸመይ ኣብ ኤርትራ ከመይ ይርአ እቲ ዓይነት ቀውቲ እቲ ዓይነት ወቕቲ ገለ ክትብሎ ከለኻ ተስፈ ምናልባሽ ምስ ከምኡታት ተመክሮታት ክሪኦ ከለኹ ኣነ እቲ ሓደ ኩሉ ግዜ ዝመፅእ ኣብ ፋሚሊ ካብዚ ኣነ ዝበልኮ ዘይፍለ እቲ ወላ ተረዲኦም ወላ ተነጊሮም ተሓዘን ተገይሩ ገለ ተስፋ ኣብ ተስፋ ዘየለስ ተስፋ ምግባር ኣሎ ኩሉ ግዜ ዝሓለፈ ንዕልል ነርና ኣብ ባህርና ኣብ ባህልና ሓዘናቱ ዝኾነ መስራሕ ኣለዎ ሕልፍታ ቀብሪ ዝብልዋ ዓባይ ነገር እያ ብሃይማኖት ርኢኻያ ብባህሊ ርኢኻያ ተሓመድ ድበ ኣልቢሰ ክትብል ከለኻስ ካብኣ ተዓቢ ሩፍታ ካብኣ ተዓቢ ቅባፀት የለኒ ግን ዘይቀበርካዮ ኣይትቆብፀን ኢኻ ኩሉ ግዜ ኣሹንካ እቶም ዓበይቲ ወለዲ እቶም ዝወለዱ እቶም ንሕና ንኣሽቱ ኸማን ክሳብ ሕጂ እቲ ሶሻል ሚድያ ናይቶም ኣብ ባሕሪ ዝሞቱ ስኒ ትፍትሾ ከምለኹም ሚራክል ዶ ይመፅእ ዓይነት ትብል ስለዚ ብወገን ኣብ ሰንፈላል ዘንብረካ ዓይነት ህይወት እዩ ብወገን ከዓኒ ከምዚ ዘይተዓፀወ ዓይነት ፋይል ኮይኑ ይስማዓኒ ኩሉ ግዜ ናይ ቁፅሪ ዝበልካያ ሳሚ ኣትንኪ ኣገዳሲት ዛዕባያ ማለት እዩ ንሕና ነቲ ዘይንብርን ዘይቅቡል ነገር ከም ንብር ከም ወስዶ ጌርና ተስደትን ሓደጋታትን ማለት እምበር ቁፅሪ ሓደ ሰብ ክመውት ከሎስ ስድራ ሕብረተሰብ እዩ ዝጉዳእን ዝፅልምትን ዘሎ ክትሪኦ ከለኻ 370 ገለን ክንብል ከለና ሕጂስ ከምዚ ብቁፅሪ ጥራሕ ሕልፍ ከም ዝበሃል ከም ልሙድ ኮይኑ እቲ ህይወትና ፅቡቅ ኣይረኸበን هو سيت غند حكيتي قندي مرير حزن مرير دغورو كنت حزن السندي عجونا نابت قصرتات تمليسه دحريه خنتا يقاطيمونا بسبل على انكلوسيف تخونه كل تعمر قصرتات على ستاتستكس كل غزي انا يوم مالتي كل غزي انا سمعوا قصرت غنا يكون انسو 7 يوم كم سوق ودلكم مالتي اصبيكم قاعد حيركم تقلصوا مالتي ابتشعو معالتي انت قاطيمو كم تكتبوا صنحكم على 365 دقيقه ايرتاويان بحنت اب حنت ميتهم مالتي بس اب حنت جالباز نور ايرتاويان يعني بلدلنا مالتي اكو تشان 13 اكتوبر 3 مالتي 255 زخونو سرفايفرز ويز دحان نيرم اجي انتاي دري اكازي معرخ ندي تانيشتي تا قلطي فاخ سبرت خل جاربا لعل 520 كباب زخونو سبات زعينات خيد نيرا مالتي اجي ام سي كم زاقحا كم زي طقمو ديسبوزابل دخون نغرات كوميام دعسوب نيرا مالتي اجي كل زاكل حزب حسكاسي تسباري دخون جالبان اشتي جالبا تسفسيفا ميم دخون نيرا مالتي بخومي خاطر حدقات زبزح زنولدلنا 5 من تسوالم دقيم كل ولكم قطرتات تراي يكونن زي سباتيم ካለ ድሕሪውን ብዙሕ ግዜ يقاطيمو زنولدلنا ስጋብ ኣብ ዝቀረበ ኣዋን ማለት እዩ ስጋብ ዝሓለፈ ኣዋርሕ ወላ ክንብል ንኽእል ማለት እዩ ሕጂ ካብታ ዕለቲ ኣጀሚሩ ጥራይ ኣብ ስታቲስቲክስ ንሪኦ ማለት እዩ ናይ ማይግሬሽን ስኮላርሺፕ ንሪኦ ልዕሊ 19000 ዝኾኑ ስደተኛታት ወይ ብኡ ዝመፁ ዝነበሩ ማይግራንትስ ኤርትራውያን ክኾኑ ክእሉ ካልእ ሰብ ሳሃራን ኣፍሪካ ክኾኑ ክእሉ ካልኦት እውን ክኾኑ ክእሉ ማለት እዩ ኣብቲ ባሕሪ ወይ ጥሒሎም ወይ ከዓ ጠፊኦም ማለት ከዓ ሜቶም ማለት እዩ ወይ የለውን ማለት እዩ ብሂወት የለውን ማለት እዩ ኣስማቶም ስለዘይተረኽበ ኣብቲ ባሕሪ ስለዝጠሓለ ጥራይና ንለልና ማለት ልዕሊ 19000 ካብኡ ካብታ ንላ ዘለና ኣብዚ ውሽጢ 6 ዓመት ማለት ስጋብ 2019 ስጋብ ዝሓለፈ ዓመት ማለት ልዕሊ 19000 ዝኾኑ ሰባት وببيت مرتاد دي حاجة تقومته بخالق دي حاجة برجلات دي حاجة بخالق دي حاجة تقومته تقصر 10 الشح زبالتي مع رخندي عاب قصر مخانس مرة رزنات على الأمانتي كأو أنا برسلاسة قرب هانتني شيء حتى لا نوعا انتهي مثل نيرو كأو كابتا تامعالت ساطرة عيكونتن كم زنو لدلنا مالتي دحري سكسس يفتخونكم عين تراديجيس نيرو مالتي بزعبوا أسفح بيلكم برسلاسة سامسونج ولا تسوالمون تدقلصنا صبغنا يابو حقي حيالي هي كم ذبل كايو تي قصري ناي سدتنياتات اب
بحري ناي ميديترانيان ዝጠፍኡ ማዕለያ የብሉን ከም ሓንቲ ኣብነት ገላጢት ኮይነ ዝረኸብ ኳንታ ያላ ኣብ ዝቐረባ እዋናት ሓደ ዓርከይ ሓደ ኣብቲ ገማግም ናይ ሜዲተራንያን ሲ ናይ ዝተለዓለ ስእሊ ናይ ብዙሕ ሳእኒ ማለት እዩ ሰዲዱ ማለት እዩ ሕጂ እንታይ ትርጉም ኣላ ብዙሕ ብቃላት ግለጽ ዘይከኣል ትርጉም ኣለዋ እቲ ሳእኒ ክትሪኦ ከለኻ ዝተፈላለየ ሕብሪ ዝተፈላለየ ሳይዝ ዓቐን ማለት እዩ ቁጥሪ ብዝሒ ናይ ደቂ ኣንስትዮ ናይ ደቂ ተባዕትዮ ናይ ንኣሽቱ ዓበይቲ ከምዚ ክጠቕስዎ ፀናሕኩም እቲ ቁፅሪ ስታቲስቲክስ ጥራሕ ዘይኮነ እዚኦም ሰባት እዮም ካብ እዚኦም ውሉዳት ናይ ስድራ ቤታት ወለዲ ኣዴታት ኣሕዋት ውላት ካብ ስድራ ዝወፁ እዮም እዚኦም ማዕለያ የብሉን እዚ ሕጂ ንኣብነት ናይ ሜዲተራንያን ሲ ጥራሕ እንተዳሪእናዮ ብዙሓት እውን ከምኡ እውን ኣብ በረኻታት ናይ ሳራ ደዘርት ዝፀፍኡ ኣለዉ እዚ ናይ ሜዲተራንያን ሲ ጥራሕ ዘይኮነ እውን ብብዙሕ መስገሪታት ናብ ስፔን ገፆም እንዳኣተው ድዮም ፖርቹጋል እንዳኣተው ድዮም ብዙሕታት ዝጠፍኡ ኣለዉ ማለት እዮም ሕጂ እቲ ቁፅሪ ማዕለያ የብሉን እዚኦም ሰባት እዚኣቶም ከምቲ ኣቐዲሙ እዚ ብፃይካ እንዳሰገሮ ከሎ ኣብ ግብፂ ከለኻ ዝተደልካ ቴክስቲ እዚኦም ኣጋጣሚ ኮይኑ ካብ ዓዶም ተገዲዶም ዝወፁ ብዝተፈላለየ ምክንያታት ናብ ዓዲ ደሓን እንዳኸድና ናብ ዓዲ ደሓን ንኸይድ ኣለና ኢሎም ድማ እንዳተጓዓዙ ሓደጋታት ዝወርዶም ማለት እዮም እተን ወላ ብዙሕ እኮ ቃላት ፅቡቕ ቃላት ሲምቦሊክ ዝኾነ መብፃዕታት እንተተኣትዎ ዝሕርዚ ናይ ላምፓዱሳ እዚ ከይድገም እዩ ዝበሃል ነይሩ እዚ ከይድገም እንታይ ክግበር ኣለዎ እንታይ ክንገብር ኣለና እዩ ዝበሃል ነይሩ ብዙሕ መብፃዕታት እቶ ነይሩ ብዓይኒ ሓቂ እንተዳሪእኻዮ ግን ክሳብ ሎም ኣየቋረፀን ከምቲ ዝበልካዮ ቁጥሪ ህያብ ተጠቕሶ ፀኒሕካ ማለት እዩ ኣየቋረፀን ኣብነት ሕጂ ሎምሸት ኣብነት ኣብ ሎም መዓልቲ ኣብ ፓርላማ ናይ ኣብ ቅንያት እዚ ኣብዚ ፓርላማ ናይ ዓዲ እንግሊዝ ዝዝረብ ዘሎ እንተዳሪእናዮ ስደተኛታት ንኸይመፁ ኣብ ኣርሒቕካ ኣብ ኣይላንድስ ኣብ ናይ ቀደም ዓስከር ናይ ሰራዊት ዝነበረ ናብ ጃላቡ ናብኡ ንዕሳይ ንዕገቶም እዩ ዝበሃል ዘሎ ማለት እዩ ሕጂ እዚ ሃገራት እተን ተቐበልቲ ዝበሃላ ወላ እኮ እቲ ሲምቦሊክ ዝኾነ ፅቡቕ ቃላት እንተውፅኣ ክሳብ ሕጂ ብዝተፈላለየ ሜላታት እናገበራ ይደፍኦኦም እየን ዘለዋ ናብ ባሕሪ ከም ዝጥሕሉ ወይ ድማ ናብቲ ርሑቕ ቦታታት ከም ዝጠፉ እዮም ዝገብራ ዘለዋ ስለዚ ብሓቂ ሕማቕ እዩ ስደት ሕማቕ እዩ ምናልባት ንስኹም ክትምልእሉ ትኽእሉ ናብ ሳምሶም ክትሕግዘኒ ከምዚ ክገልጾ ዝፀንሐ ዘርስላሴ ፍጻሜ ላምባዱሳ ሓደ ንጹል ኣጋጣሚ ይኮነን ወይ ንጹል ዝኾነ ተርእዮ ይኮነን ቅድሚኡን ድሕሪኡን ብዙሓት ሰባት ኣብ ዝተፈላለየ ቦታን ጊዜን ሂወቶም ሓሊፉ እዩ ማለት እዩ ኣብ ልዕሊ እቲ ባሕሪ ዘስዕቦ ጉድዓት ከምዚ ጅምሪኦ ፀንሕና ናይ ላምባዱሳ ብዙሓት ግዳይ ነጋዶ ደቂ ሰባት ኮይኖም እዮም ኩሊቶም ተሸይጡ ተዓሚፆም ኣሕዋትና ብኣስገዳድ ካብ ዓመፅተን ጠኒሰን ገሊኦም እውን ዓዲ ሰብ ምስ ኣተው ብሰንኪ እኹል ሓገዝ ዘይምርካብ ሂወቶም ስኢኖም ወይ ገሊኦም እውን ነብሶም ባዕሎም ኣጥፊኦም እዮም ስለዚ እቲ ላምባዱሳ ሓደ ከም ንጹል ኣጋጣሚ ጌርካ ምርኣይ ምናልባሽ ነቲ ዘጋጥም ዘሎ ሓደጋታት ምንኣስ ከይከውን ሰብ ካብ መዓልቲ ናብ መዓልቲ ይመውት እዩ ዘሎ እዚ እንዳኾነ ግን ከምዚ ክግለጽ ዝፀንሐ እቲ ዝያዳ ዝሕዝን ኣነ ዝገበርኩ የብለይን ዝብል እምበር ዓገብ ዝብል ክሳብ ሕጂ ኣይተረኸበን ማለት እዩ ሃገራት በለን መንግስታት በለን እንኮላይ ኣብ ዓድና ዘሎ መንግስቲ ኣነ ናብዚ ኢድ የብለይን ኢሉ ዝማጎት ተዘይኮይኑ እንታይ ይኸብርክት ዘለኒ ወይ ብምንታይ እዩ እዚ ናብ ዝሓሸ ኣገባብ ክመፅእ ኣለዎ ኢሉ ክሳብ ሕጂ መጎተ ዘምፅአ የለን ንኣብነት ከምዚ
ስላሴ ክብሎ ፀንሐ ተን ዲሞክራሲያውያን ዝበሃላ ሃገራት እውን እዞም ስደተኛታት እዚኦም ኣባና ኣይምፁ ጥራሕ እምበር ወላ ናብ ባሕሪ ይሞቱ ዝዓይነት መርገፂ እየን ሒዘን ዘለዋ ሓደ ካብዚ ንሪኦም እንታይ እዩ ንስደተኛታት ካብ ማእከል ባሕሪ ክመልሳ ናይ ሂወት ኣድሕን ጀላቡ ክእግዳ እዚ ከም ኖርማል ተሪኦ እንዳኾነ ይመፅእ ኣሎ ማለት እዩ ሕጂ እዚ ኩሉ ርኢና ምስቲ ኣብ ሊብያ ዘሎ ስርዓት ኣልቦነት እዚ ኩሉ ወሳሲኽካ መጠን ሞት ስደተኛታት ከዓኒ ካብ መዓልቲ ናብ መዓልቲ እንዳወሰኸ እዩ ዝመፅእ ዘሎ ምናልባት እቶም ሰባት ባዕሎም ተስፋ ቆሪፆም ሂወቶም ኣብ ሓደጋ ኣይንእቱን ናዝብሉ ቁርብ እንዳጎደሉ ዝመፁ እንተዘየለዎም ገሊኦም ከዓ ምዝ ዘሎ ስደተኛታት ኣብ ባሕሪ ክንምምፃእ ኣብ ሊብያ መሓዛ ዓይነቱ ፖሊሲ ነቶም ኣብ ሊብያ ዘለው ሓገዝ እንዳሃብካ ናብኡ ከም ዝሓፅሩልካ ምግባር ተዘይኮይኑ ሰብ ኣብ ዝመፀሉ ክሳብ ሕጂ ይመውት ክሳብ ሕጂ ይጉዳእ ክሳብ ሕጂ ኩሊቱ ይሽየጥ እዩ ዘሎ ማለት እዩ ስለዚ ብሓፈሻ ዝኩሉ ደሚርና ክንሪኦ ከለና ከምዚ ሕጂ ህያብ ክብሎ ዝፀንሐ ናይ 2013 ንጎን ገዲፍና ካብ 2014 ክሳብ ሕጂ ጥራሕ መፂኻ ልዕሊ 10,000 ዝኾኑ ሰባት ሞይቶም ኣለዉ ማለት እዩ ንኣብነት ሓደ ንፅል ዝበለ እንድሕር ርኢና ካብ 2014 ክሳብ 2017 ጥራሕ ከባቢ 14,000 ሰባት ሞይቶም ወይ ከዓኒ ጠፊኦም ኣለዉ ልክዕ ከምቲ ኣብ ዝበሎ እዞም ሰባት እዚኦም ሞይቶም እዮም ተዘሉ ዳይ ምገበሩ ማለት እዩ ስለዚ ብሓፈሻ እንታይ ክንብል ዘለና ወይ እንታይ ይብል ደለ እዚ ፍጻመ ላምፓዱሳ ሓደ ካብቲ ብዙሕ ህልቂት ናይ ደቂ ሰባት ኣብ ባሕርን ምስ ባሕሪ ዝተተሓሓዘ ኩነታት እዩ ማለት እዩ ፅቡቅ ጌርኩም ገሊፅኩም ኢኹም ምናልባት ሓንቲ ክልተ ነገር ኣነ ክምልእ ሓደ ከምዚ ፅቡቅ ጌርኩም ዝገለፅኩሞ ብቦታ ብግዜ በቲ ዓይነት ሓደጋ በቲ ዓይነት ዘጋጥሞት እቲ ትራጀዲ ክረአ ከሎ እዚስ ኣንደር ሪፖርት እዩ ዳርጋ ሙሉእ ሪፖርት ዘይኮነ ማለት እዩ እቲ ሰብ ኣብ መንገድታት ዝጠፍእ ዘሎ ካብ ኤርትራ ናብ ሱዳን ካብ ኤርትራ ናብ ኢትዮጵያ እውን ብተዛማዲ ከም ዝገለፅኩሞ ካብ ሱዳን ብማእኸላይ በቲ ሰሃራ ጌርካ ናብ ስጋብ ሊብያ ዝእቶ ዘሎ እቲ ናይ ሞት ጫካ ማለት እዩ ዝበዝሕ ኣብዚ ገማግም ማእከላይ ባሕሪ ናብ ኤውሮጳ ናይ ምስጋር ዶባት ኣብቲ ሕንፃፃት ምስ በፅሐ እቲ ናይ ሜድያ ባያዝ እውን ኣሎ ማለት እዩ ናብዚ ይመፁሎ ስለ ዝበሃል ከም ሓደጋ ከም ዘጋጥሞም ከም ዝእሰሩ ከም ዝግፍዑ ኣምሲልካ ናይ ምቕራብ ሓደ ፖለቲካዊ ስትራቴጂ ማለት እዩ ንሱስ እዚ ዓድታት እዚስ ናይ ሓደጋ ዓድታት ስለዚ ክንከላኸሎ ኣለና ከነድሕኖም ኣለና ከም ዝክትብሎ ፅናሕኩም ሓደ ሙስሉይ ዝኾነ ናይ ሰብኣዊነት ወይ ከዓ ናይ ሂማኒታርያን ኢንቮልቭመንት ኢንተርቬንሽን ኣምሲልካስ ነቲ ሰብ ኣብቲ ዞባ ናይ ምሕያር ብስም ሓደ ሊበራል ዝኾነ ናይ ሓገዝ ፖሊሲታት ዝተጠጅአ ናይ ሰብ ናይ ምጥፋእ ሰብ ናይ ምእሳር እዛ ሕጂ ሲኦል ኮይና ዘላ ሊብያ ናይ ምጥፋእ ኣብኡ ካት ሰብ ናይ ከም ዝብስብስ ከም ዝሞት ምግባር ዕላማ ናይ ኤውሮጳዊ ሕብረት እቲ ንፈልጦ ርኡይ ነገር ማለት እዩ ካብ ኩሉ ዝገርመና ኣነ ስጋብ ሕጂ መልሲ ዘይረኽበሉ ኣይገርመንን እዩ ክሪኦ ከለኹ እቲ መንግስቲ ዝገብሮ እቲ መንግስቲ ናትና ማለት ናይ ኤርትራ ዝኾነ ሰብ ዜጋ እንድሕር ኮይኑ ፖለቲካዊ ናቱ ፖዚሽን ፖለቲካዊ መርገፅ ናቱ ብዘየገድስ ዜጋ ወዲ ሃገር ወዲ ህዝቢ ውላድ ህዝቢ ፍጡር ህዝቢ ሰብካ እንድሕር ሞይቱ ኣብ ደገ ወፅዩ ወላ ንንጀራስከ ወላ ሓራይ ብቁጠባ ተሰዲዶም እስክንበሎ ሰዋት ብቁጠባ ሓራይ ኣብ ኤርትራ ጠመዮም እዮም ከምኡ ኮይኖም እዮም ተሰዲዶም ኣብ ኤርትራ ፀገም የብሎም እስኪ ከምቲ ዝብልዎ ዋላ ብከምኡ ክንቅበሎ ንኽእል እንዲና ከምዚ ሓደጋ ምስ ኣጋጠመ ከምዚ ሳሚ እውን ዓንቲ ገረቕምቲምካ ዝጠቐስካዮ ኣብ ባህልና ኣብ ክብርና ኣብቲ ማሕበራዊ ኣነባብራና ኣብ ሃይማኖትና ሬሳ ብክብሪ ተመሊሱ ኣብ ዓዱ ሓመድ ኣዳም ለቢሱ ኣብ ዓዱ ክዓርፍ ስድርኡ ከዓ ወለዱ ወገናቱ ከዓ ሓዘኖም ክዓፅው እዚ እቲ ክክልከል ዘይግብኦ መሰረታዊ መሰል ናይ ዝኾነ ሰብ ይኹን እሱ ማለት እዩ ካብዚ ሓሊፉ በብመዓልቲ በብጅምላ ሳንዱቕ ሬሳታት ብመርድእ ማለት እንዳኣተወ ብማኢት ሰባት እንዳጠፍኡ እንዳተነገሩ ሓንሳብ ዘይሕጋውያን ስደተኛታት ናይ ኣፍሪቃ ስደተኛታት የምበሃል ሓንሳብ ከዳዕቲ ሃገር የምበሃል ሓንሳብ ፀጊቦም እዮም ከይዶም የምበሃል ሓንሳብ ናይ ክነ ናይ ጆርዳን ክሳይ ኣይፓድ እንደልዮም የምበሃል ብኣጫፈርቲ ናይ እንታይ ሽሙ ክስጋብ ሕጂ ዋላ ክወሓጠለይ ክርዳእኒ ዘይከኣለ ኣነ ናይቲ መንግስቲ ፖዚሽን ናይቲ መንግስቲ ፖሊሲ ኣብዚ ማለት እዩ ሰብ እንድሕር ጠፊኡ عيب يبقى ولا يبدل كحماسي ودي كها خصائص قبل مالتي معرفين هم قبرو بوتوم رئيسهم نخملس نايتهم زترخبو اتي ابد جزء الامباسيتات كونسلا قدات
እንታይ ዝገብር ብዘይካ ንምእሳርን ክሳይን ምግባር እንተዘይኮይኑ ወላ ሓደ ሰብ መይቱ ህዝቢ ኤርትራ ዓዊልካ ዝብከዩ ሞት ብፅይ እውን ኮይኑ ኣብቲ ገለገለ ክሳያት ክረአ ከሎ ቅባፀት የብሉ ይንገርን ብፍርሕን ብሽቁረራን እንዳሓዘንካ እቲ መንግስቲ ዓዲ ሰላም ከም ዘሎ ረህዋ ከም ዝኾነ ዕምባባ ከም ዝመልአ ዓዲ ጥራሕ ጌርካ ዜጋታትካ እንዳጠፍኡ ከምዚ ዓይነት ናይ ሆይ ሆይታን ክሳይን መቕፃል ብናይ መለክዒ ብናይ ፖለቲካዊ ሞራላዊ መለክዒው ተቐባልነት ክህልዎ ስጋብ ሕጂ ከምዚ ዘሕዝነኒ ክሳይ ዝረኸብ ኩሉ ተርእዮ ናይቲ መንግስቲ ፖዚሽን ናይቲ መንግስቲ እምበር ኤውሮጳዊ ሕብረትን ናይ ምዕራብ ሃገራትን ኮ ዊናው ናይ ሊበራላዊ ስነ ሓሳብ ዘብላ ሰብኣዊ መሰላ ዝኽብራ ገለንዚ ዝበሃል ግን ናተን ረብሓታት በስ ዝኾነ ኢንተረስትስ ኣለዎን ኩሉ ግዜ ዶባት ምስራሕ ወልስ ምስራሕ ማለት እዩ እሱ ከዓ ሕጂ ጽቡቕ ሪበን ኣለዋ መዚ ኣብዚ ሊብያ ኣጋጢሙ ዘሎ ክራይሲስ ማለት እዩ መንግስትና ህዝብና ካብ ብርኪ ስድራና ካብ ብርኪ ሕብረተሰብና ዝወፀ መንግስቲ ከምዚ ገይሩ መንእሰይናትና እንዳጠፍአ ስጋብ እዝኖም ክስሕቁ እዚ ቅረውን ክበሃሎ ዘይክእል በደል እዩ ኣብቲ ህዝቢ ዝፍፀም ዘሎ ማለት በቲ መንግስቲ በቲ ሓውና በቲ ናትና ዝኾነ ኣብቲ ዓዲ ዘሎ ስርዓት ከምታ ዝበልካያ ከስምረላ ተስፋ ኣለም እንታይ እዩ እቲ ሂወት ናይ ሰባት ሞት ናይ ኤርትራውያን ስደተኛታት ፖለቲሳይዝ ዝኾነሉ እዋን እዩ ዘሎ ኣብ ዓድና ከም ሰባት ዘይኮኑ ዝረኣዩ ዝተፈላለየ ኣነዋር ዝኾነ ጠማምታ ዲኣቶም ዳደይ ከምዚኦም እዮም ዲኣም ዳደይ ካብ ሃገር ከገልግሉ ስለዘይደልዩ እዮም ዲኣቶም ፈተውቲ ነብሶም እንዳተባሃለ ፖለቲሳይዝ ኮይኑ ነገራት ሕጂ እንታይ እዩ ከምዚ ዝበልካዮ እቲ ጠንቂ ክሳብ ሓንቲ ታ መልእኽቲ ክነሕልፋ ዝደለየ ኩነ ሕማቕ ኣጋጣሚ ኮይኑ ፍጻሜ ላምፓዱሳ ንብዙሓት ጎዲኡ ከምዚ ሳምሶም ዝብሎ ፀንሐ ድማ ናይ ሓደ ኤሌመንታሪ ዝኣክል ናይ ሓደ ምፅልማት ከም ዝበሎ ማለት እዩ ፀልማት እዩ ገዲፉ ኸይዱ ነፍሲ ወከፍ ጎዳ ፀሊዋ እዚ ህይወት ናይ ደቂ ሰባት ምሕላፍ ናይ ደቂ ሰባት ኣብ ክንዲ ካብኡ ተማሂርና ንምንታይ መድሕር ሕጂ ከመይ ጌርና ነቋርፆ ዝበሃል ብዓይኒ ፖለቲካ እንዳተረኣየ ኣብ ውሽጢ ዓዲ ንነገራት ኣብ ክንዲ ምዕጋቱ ምሕዋዩ ከምዚ እንተ ደኣ ቀፂሉ ንዓድና ንህዝብና ፅቡቕ ኣይኮነን ኣብ እንታይ ዝበሃለሉ ይበፅሑ ዘሎ ዓድና ኣብ ብዘይካ ሬሳ ብዘይካ ወድኹም ጓልኩም ተጎዲኡ መይቱ ወይ ብርሑቕ መርድእ ጥራሕ መፆም ወይ ድማ ሬሳ ዝመፆም ንሱ ጥራሕ ዝርእየሉ እዩ ዘሎ ሕብረተሰብና ኣብ ዓድና እዚ ከዓኒ ክኣክል ክኽእል ኣለዎ ንሳያታ ፍጻሜ ናይ ቀጻል ንዝክራስ እዚ ክኣክል እዩ ክኣክል ኣለዎ ምባል እዩ ናይ ምናልባት ተወሳኺ ኣብዚ ዝኽላዓል ፀንሐ ተወሳኺ ርእይቶ ወይ ተወሳኺ ሓሳብ እንድሕር ኣልዩ ምናልባት ክቕድመኩም ኣነ ኣብ 2009 ይመስለኒ ኣብ ቆውዒ መስከረም ጥቅምት ናይ 2009 ይዝከረና ነብቲ ኣብ ዓድና ማለት እዩ ምስ መርድእ ነይሩ ምስ ናይ ባሕሪ ሓደጋታት ጥፍኣት ዝተሓሓዝ ማለት እዩ ከምቲ ክንዶ ፅናሕና እቲ ወቕታዊ መርድእን ስክፍታን ዝበልና ዓንተበይ ሓሙሽተ መርድእ መፅኡ ኣብቲ ዓድና ንዓና ብሓንሳብ ሲ ሓሙሽተ ደቂ ተዓዲ መንእሰያት ከመይ ዝበሉ መንእሰያት ኣሕዋትና ተጎዲኦም ማለት እዩ እንጂ ሓሙሽተ ዓራት ከካብ ዝተፈላለየ ማእዝን ናይቲ ዓዲ ከካብ ትገዛ ማለት እዩ ሓሙሽተ ዓራት ብሓንሳብ ተኣኪቡ ኣብ ሓደ ኣብቲ ዳዕሮቶም ዓድና ባይቶ ዝእከብሉ ኣብቲ ዳዕሮ ብሓንሳብ መፂና ኩሉ ተዓዲ ክሳይ መፂ ማለት ካብ ዝተፈላለየ ከባቢታት መፂ ሕጂ ስጋብ ሕጂ ዘይርስዓኒ ፀሓይ ነይሩ እቲ ኩነታት ሲዑውስ ወላ እንታይ ጋጥሙን ከምዚ ኣብ ርእስኻስ ክሳይ ክርዳእካ እውን ዘይክእል እንታይ ኮይኑ ማለት እዩ ከምዚ ተሰብሲ ኩሉ ድንዝዝ ኢሉ በዚ መእተዊ ይብሉ ስርዓት ዘይብሉ ኩሉ ትኽስያት በቃ ሓሙሽተ ዓራት ኣብቲ እንታይ ሬሳ ዘይብሉ ዓራት ማለት ጥራሕ ቦርታ ዝተገበሮ
حجي سقابلهم زي حسن لي زخري نايتي أبيرترا نور كوين زول زي نور أماوتا زي نور حمدك أو برا زي نور صنعات يهابكم نايم بال مسرح بتعمي زحزننا من البات توسخ خصاين حزلو تا مدبنا كن عصا مثلا نجم عدل كبكم يجمرة سامي وهي أبا نيشتك وسخذا هذا استبحر لعه مولو درجة قلتكم عندكم أنت كي تتوسط حلف تيدا لكن ولا بحري دا تذكرنا نزارة لنا لو مشيت مبر أبساينايون كومون كاوز خف هلكت أقاتي موماتي تهلكت أبسايناي زقاتمه فحدا وان مومات ونا يكون تجفجف كعامتات تقمد كمعاد أشحاد دولارات كفيلك بأكالاتهم بزندرة بلاستيك اندان ردو عند كنستي حواتنا أطباتن بزرسنة كاران دا تقرصا بهم يمتسع يوم دمون ودي أماتي أشحاد سباتنا خانزار دلنا خبزهم نلون دلنا كون زوسحو بزحات إرتراويان ما أبسايناي كابزو جفجفو 98% أبسايناي يزنورو تتحيزهم تجفجفهم زموتون معات جنزب كفيلهم دوزون إرتراويان وحدات إثيوبيان زوزح إرتراويان 98% كباب زخونها إرتراويان مالتي إذا حجين بعلو حدا خابتين ولا دلنا تذكرت هاتي مالتي إذن أبسايناي زموتون ولا دلنا بخيمة يمكنهم أو كموز خيلهم حجي قاليهم كب السودان كبعل ولا خب معسكر كبت معسكرات ناين سدتنيات هتجاويهم مزو قاليهم كب من قد تجاويهم مزو قاليهم وش السودان وين تجاويهم كمزو خلوهم قاليهم ونو علمنا إسرائيل ديم نخلي حد شهر وين كايرون يجيب تخمزو تتحزوهم مالتي زي حج حنتي كبت تزخفه الكده قاتم له لا أنا إرتراويان مالتي حنتي تذكره كحال فاضي دلوا مساء حنت تقصد النجار نحر لا مزا هي أبزل على سني أبزل عادي ستات 6 بنتصر رأي بلان كندي كم زخون نمبر ناب أوروبا وزمتهم مبزحتهم لحرينا يوم إذا هي أبزل بلا بسايناي زحالف يوم تجاريفهم زحالف يوم ترانسم ويتا كنزب كفيلهم زحالف يوم أي سايناي حالفهم كأب بحرم كلا يزمتهم هجز خود تقليل كخطرية خلقها حنساب بوز حسب نظام ناشتو ولدو كمارروم نسمعنا جن زت سكيمة موديل لو سقاين الحري خايو تزحلفوا مجد الحري خايو حنساب يستنتنينه يريهم ينو قال امسي ستيل ناشتو 10 شومن تونزي اخر يوم كم يجرم من الريسك وسيدهم ابزمت يوم يخاتبل تدنقص لهم بالعلي سلازي بزح نجار زلوا ميد مثلنا أنا بزح كحجز زلوا بزح كتابة زلوا بزح كحب حباب زلوا مبري بزح كنت حتجز كتوردهم كتقاششهم كم زيرب حجر كتريهم حدا كابزي تبزح سد تنقع زلوا غير نسمع عنه. يسمي بومبار نحر توسخي سايتي لوخ نعسو مثلا دا كم معصويتون صبقت يا زازل علكا يا سامي دسم بلنا انا ومكالي حدا معلت خساي كومو اصبح بينا خساينتن نقبرلا سلتي نايلو معلت علال كم زصوبر زخونت علال يعني را ناي حقوس علال يكونت ناي مستنتان ناي زخري نحواتنا نسدرانا علال يعني را تسفا قبر بخال اقاطامي حزن نايت هزبي تصفيفو زبنا ناب رحوا زسنفو صلو سلام زنبرلو بسلام وفيرو بسلام زاتولو سدت كعزب قعلو سدت ون كم بحر كيبكع خل خون تمسدات زبحال نسبو اتولنتاو سدت قد سب اب عدو بدلايو وفيرن اتين وفيرن كاتن زخولو لغزي كم سالنا تسفا እንዳገበርኩ ምናልባት كم معصويت ناي زي انا لو معلت مدبنا بناي حاو عندت أقباي كنفليكم إذا علمنا تبلناي عندت أقباي دافي يلا بقى كنفليكم مالت كم زازمتنا إذا مدبنا قدل كنا يخي عالم ازدو وينو اجانا تمالي حزبي واسد كل يوم تاي ودي نفسي امين يو
حجون نبرا مقيار نقيلهم مس بحر الشريقي نمط فريد كيوم بدل كناي خباحري ازدو وينو عجانا تمالي زبي واسد كايوم تاي ودي نفسي امينة يوم مسخة مغيرهم من قدهم جميلهم نبسعات لمكا نموت فريد كيوم عالمنا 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 السلام كلنا عالمنا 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 يأكل حزننا نايت ملكي أكل اهتن بقاتنا مسح قوسنا اليو بغدك منا أنا استمق ركي حق بزيك العالم إزي كونن إيدهم تقاقي عالم زي ولدت محسن مخان تغير كيا كند عيد الطالب عاد انت قابس كيا انت يمخسبكي كم نايلب غسلي نتان سنتهم قدام زيتي حالي حجقين يأكل نبعتنا قنزانا حبير داخلنا بركن قوم كم صدرا فتاري لا لاي يتكم دريلنا عالمنا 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 السلام كلنا عالمنا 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 يأكل حزننا بدلك نايقي عالم ازلو وينو عجانا تماريح واتي واسد كيوم تاي ودي نفسي امينة يوم حجون نبرا مخيار نقيلهم مس بحر الشريقي نمط فريدك يوم عالمنا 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 السلام كلنا عالمنا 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 بليد سنتنا ورزتر في قزا مسعر كما ستاي كباي فليق اليوم أقررك يوم ناي حلوف نبعتي كنا خينا قيتي نزف ديق يوم كند مرعاه حلتي حاوس في الشغطان أرحب تخاب كرمي بس كان زاد اهتان يركي يوم الحداري عن سرز فردخي كما يدخي عالم تمال زتي صفحة قد لهم خرقام حادرة ملائخ تسماي قنت كفتو سلزو وتسعات فتار سماي أبصينا نحكلهم أبس استبديلهم أبس ما يخبرهم عالمنا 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 أكل حزننا عالمنا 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 السلام كلنا أنزنا شكرنا صقلنا أكل بالنا عالمنا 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 السلام كلنا عالمنا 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 السلام كلنا عالمنا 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 السلام كلنا عالمنا عالمنا عالمنا